شیخ صاحب، دگہ یک سوالے، سوال اش انت کہ یک مردمے مالا اے نیتا بوا کہ آ کافرے، آئی مالا جو استیں ہڑپ بکن بوا، اسلام ءِ رو ءَ اے چیز جائز انت؟ جی، ما اے چیزا اولا بزانیں کہ دین اسلام ءَ مارا ہرچی بارہ آگاہ کتا۔ جی۔ حقوقانی بارہ، توری آ مسلمانے یا کافرے، جی۔ دین اسلام ءَ درستیں چیزانی بارہ مارا آگاہی داتا۔ جی۔ اور اے چیزاں بزانیں، مال ءِ بابت ءَ بنکی گپ و اصل ہمشیں کہ مال ہچ وڑا دست جنگ و ورگ مہ بی۔ چاہے غیر مسلمانے۔ تو آ مسلمانی مالے یا کافری۔ جی۔ دین اسلام ءَ مارا ہمے حکم داتا کہ آ مال، مال ءِ اصل حکم ہمشیں کہ آ مال ہچ وڑا دست جنگ مہ بی۔ جی۔ آ مسلمانی مال شر، کافری مال شر، مردم ءَ مال ءِ دست جنگ ءِ اجازت ہچ وڑا نے۔ جی۔ یعنی اے چیزا مردم مچاری کہ اے کافری مال منی وراں۔ جی۔ قرآن و حدیث ءِ تہا ہچ جاگہ چشیں ثبوت نے کہ مردم کافر ءِ مالا برو وسرا بوا کہ کافر، اسلام اجازہ نہ داتے، دزی، دزی حکم آئی سرا کیتے۔ جی۔ اللہ بیان فرمانی، ولا تأكلوا أموالكم بينكم بالباطل، او مورت وتی مالاں وت مہ وتا پہ ناروائی، پہ ناحق، پہ ناجائزیں طریقہ یا۔ جی۔ اے آیت عام ایں۔ چونیں مالے کہ تو ناحق و ناجائز ءَ و باطلیں طریقہ ءَ و آئی ورگ حرام ایں، جی۔ آ مسلمانی ءِ مال شر، کافری ءِ مال شر۔ جی۔ شیخ صاحب، دگہ یک سوالے، سوال اش انت کہ اکثر مغرب ءِ نماز ءَ ما چاراں، یک مردمے اگر یک رکعت رستہ، دومی رکعت ءَ، یک رکعت ریٹ دومی کر رستہ، تو امام صاحب تحیات ءَ نندیت، پدا اے پاد کیت، جو است اے کہ باقی یک تحیاتی بچا بچیت، دومی رکعت ءَ کہ نندی تحیات بچی، یا کہ یک رکعت بچتا یا دو بچتا، لتے مردم تحیات ءَ نوانی دومی ءَ پاد کیت ڈائریکٹ پورا کنتے۔ اور دگہ باز ما چارتا کہ لتے مردم تحیات گوشی ہما امام ءِ کہ تحیات ءِ، ہما منی تحیات ءِ، باز یکے وانی دے۔ تو ایشی ءَ کمو واضح کن کہ مغرب ءِ نماز ءَ کمو یک مردے پہ سمجھے طریقہ ءَ چونے۔ جی، اوئی مسئلہ باز رند ءَ مئے کشا ہم پیش اتکا، ما دیتا یک مردمے مثلاً مغرب ءِ نماز ءَ یک رکعت یا گون کپتا، جی۔ یکیں رکعت وانتا، یکیں رکعت ءَ کہ اوانی امام تحیات ءَ نندی سلام داں، جی۔ پدا ما دیتا پاد کہ وتی دوئیں رکعتاں ریزگ ءَ وانی۔ یعنی تحیات ءَ ننندی۔ ننندی، یعنی جی۔ دومی رکعت ءَ وانی تحیات ءَ ننندی، ہمے سمجھی کہ امام ءِ گوما نشتگاں۔ جی۔ پدا سیمی ءَ نندی، اے غلط ایں، صحیح نہ ایں۔ صحیح ہمشیں کہ مثلاً یک مردمے یک رکعتی ءَ گون کپ، ہنچو کہ مثلاً اتک امام سیمی رکعت ءَ اوشتاتا، اللہ اکبر بکن، نماز ءَ بگی گون۔ امام ءَ کہ سلام دا، سلام ءَ چہ بعد مقتدی کہ پاد کے، پاد آیگا چہ بعد آ ہمے حیال ءَ بکن کہ ما اندہ ایوکی حالت ءَ مردم چون نماز کن، پدا وتی دومی رکعت ءَ وانی، پدا تحیات ءَ بنندی۔ آ اے مہ سمجھی کہ ما اولی رکعت ءَ امام ءِ گوما تحیات ءَ نشتہ، نوں منا دومی رکعت ءَ تحیات ءَ نندگ نہ لوٹی۔ ہنچو یک مردمے ایوک و تنہا نماز چون کن، ہر دو رکعت ءِ سرا نندی، پدا چارمی رکعت ءَ نندی یا مغرب ءِ سیمی رکعت ءَ نندی۔ ہمے وڑا اگاں یک مردمے ہنچو وت امام تحیات ءِ جندا نشتہ، ڈائریکٹ سیمی رکعت ہوں شتہ، تحیاتی ونت، پدا پاد کے وتی دوئیں رکعتاں وانی، تحیات ءَ بنندی، پدا یکیں رکعت ءَ بوانی، پدا تحیات ءَ بنندی، نوں سلام بداں۔ یعنی امام ءَ وقتی کہ سلام دا، مقتدی پاد کے آ وتی نماز ءَ ہما وڑا پورا بکن کہ بغیر جماعت ءَ چونی پورا کن۔ یعنی پیسرا تحیات کتگی اولی رکعت ءَ، آ تحیات بے نہ ایں۔ یعنی پیسرا گوں امام ءَ دو تحیاتی کتا، آ پدا گوشی من آخر رکعت ءَ تحیات نہ کناں، نہ۔ آ بلکہ ہر حالت ءَ وتی دومی رکعت ءَ کہ گوں امام ءَ وانگا نہ ایں، تحیات ءَ بنندی۔ واجہ گڑا اے حساب ءَ چارے کہ مغرب نماز ءِ جو استیں تحیات جو استیں دو آں۔ جی۔ سے اے حساب ءَ سے تحیات باں۔ سے باں، برے برے چار ہم باں۔ مثلاً تو ہنچو کائے امام دومی رکعت ءَ تحیات ءَ نشتہ، تو تحیات ءَ نندے تو یک تحیاتے کو تو ہچ رکعت نہ ونت۔ پدا امام ءَ یک رکعتے ونت، نوں تئی دو تحیات بو، پدا ترا دومی رکعت ءَ تحیات ءَ نندگی، سے تحیات، پدا چار تحیات۔ مارا امام ءِ تابعداری کنگی، ادا مارا امام ءِ رندگیری کنگی۔ ما اے مچاریں کہ منی تحیات سے بوتاں یا چار بوتاں۔ من کہ پاد اتکاں، منا وتی دومی رکعت ءَ تحیات ءَ نندگی ہر حالا۔ پرچا کہ لہتیں ما مردمان دیستہ گوشی کہ ما اے واسطہ نہ ننداں کہ مغرب نماز ءِ تحیات دو آں۔ جی۔ تو ادا سے بیگا، چار بیگا۔ اے آہانی ہما غلطیں وہم و حیالاتاں کہ وتی اندازہ جتگ ہمے وڑا گوشگا انت، بلے صحیحیں طریقہ ہمشی کہ امام سلام دیگا چہ بعد تو پاد اتکے، تئی دومی رکعت تو ونت، ترا ہر حالت تحیاتا نندگی۔ نندگی۔ مہربانی واجہ، مہربانی، اللہ جزائے خیر بداں۔ مہربانی، اللہ شما جزائے خیر بداں۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ تو ماشاءاللہ۔ بند کن۔